السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہے پنیم ڈیک، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، ایسا پنیم ڈیک تکی سکنے ہو، ٹھیک ہے۔ اے تکی سکنے روڈ ناظرین، تھلے روڈ سائیڈ جیڑی ہے پنیم روڈ، ٹھیک ہے ناظرین۔ اے تکی سکنے ناظرین، جیڑی سیفٹی وال لگی سی، او سی۔ تے اے ناظرین تکی سکنے پتھر سارے لگے ہیں سامنے سامنے۔ تھلے نہیں جانا ہونا کہ دیوار بنتی ہے سب۔ اے تکی سکنے ناظرین، ساری جیڑی مٹی ہے، میں تھلے جانے کی کوشش کرنا، انشاءاللہ وہ دساں تساں کی۔ اے ناظرین، میں تھلے جانے کی کوشش نال میں اسی دیوار دسنا جیڑی کہ تھلے جیڑی دیوار ہے، پتھر لگے سے اتھے۔ بہت ناظرین خطرناک جگہ ہے۔ چلو اللہ خیر کرسی انشاءاللہ۔ ناظرین تکی سکنے کھائی لگی گئی ہے۔ ٹھیک ہے ناظرین، اے جے پتھر تھوڑے ڈیم لگے، اے سارے تھلے گئے اٹھی، کوئی دسنے کول کدھر گئے ہیں۔ ادھر ناظرین تکی سکنے ساں، ساری حالات خراب ہوئی گئی ہے۔ کوئی ٹائم ناظرین، اے ڈیک تریڑاں چھوڑی اوڑسی۔ تے اے ناظرین تکی سکنے پتھر، اے دا ناظرین، اے اس ٹائم ناظرین اے پتھر آ، ٹھیک ہے، کہ تھلے سارے پتھر اڑی گئے ہیں۔ جیڑی اے ناظرین تکی سکنے ہو، اپر سڑک جانی پئی۔ او ناظرین بندے کھلتے سڑک ہے، اگے جل کے دسنا سی کیا پوزیشن ناظرین۔ لگنا تے ڈاہڈا ناظرین، چلو رسک چانے ناظرین، کوئی بات نہیں۔ اے ناظرین تکی سکنے ہو، پتھر سارے رڑی آئے ہیں۔ اے ناظرین، اوپر سپورٹ ہے ناظرین۔ ہاں جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، گل بہت جناب، جی تو کھلتے ہو، سڑک ہے۔ اچھا۔ مظہر صاحب، مظہر وامی صاحب تو کیا اس طرح میسج دینا چاہنے ہو؟ دندی بنی گئی ہے۔ چلو اللہ خیر کرسی۔ اے ناظرین، اپر جیڑی دیوار نی سپورٹ سی، اتھوں تک 2، 2.5 فٹ سی۔ اے کوئی دندا بنی گیا سارا ناظرین۔ مزید پانی چول کڑی رہیا ہے۔ میں کہا جی دسنا ناظرین، بوٹے سارے ناظرین ٹوٹی گئے ہیں۔ اے دیکھو ناظرین، ساری دیوار بنی گئی ہے۔ اگے نہ جاؤ ناظرین کہ پتھر نہ تھلے کوئی نقصان نہ ہوئے۔ او تک ناظرین ساری سڑک تے پجی ہوئی ہے۔ اے ناظرین تک دندی بنی گئی ہے۔ اے اپر بندے کھلتے ہیں سڑکے پر۔ بہت زیادہ ناظرین نقصان ہونے خدشہ ہے۔ میں جناب اپر لانا چاہتا، پلیز 2 منٹ ویٹ کرو۔ اے تک ناظرین دندی بنی گئی ہے، جس طرح جھکھڑ چلی رہیا ناظرین، پتھر سارے رڑی گئے ہیں۔ اے پار ناظرین سامنے ڈڈیال ہے، باقی میں اپر جساں۔ جی السلام علیکم چاچا۔ جی وعلیکم السلام۔ جی چاچا، کیا بانے چاہنے اس ڈیک نے متعلق سو پلیز؟ ڈیک نے یہ ہے کہ گزشتہ 2 سال توں جڑا نا، لاسٹ ٹائم پانی اتھا پورا چڑھیا سی نا، جی۔ اے اپ ریزنگ نا سلسلے تے او ادوں نا اے پچھلے 2 سال، 3 سال توں اے ٹٹھے آئے اتھوں پیڑ۔ جی۔ جڑے پتھر نے ٹہی پے سن۔ جی۔ اچھا، اے محکمانہ طور پر اساں، قاسم مجید صاحب بھی اس نے تھو آگاہ ہن، ظفر انور صاحب بھی آگاہ ہن، اور محکمانہ طور پر بھی اساں جڑا نا رولا رپا کرنے رہے ہاں، بلکہ اخباراں چ اس لے بیان شیان آئے سن کہ اے ڈیک اتھوں ٹہی پیا، مطلب پتھر اس نے رڑی گئے۔ جی۔ اچھا، اس لے سی سلائیڈنگ۔ ہن اے مطلب او پتھر اڑنے نال اے مطلب راتی جھکھڑ پیا، کچھ درخت وغیرہ سن، اس نی وجہ نال سارا مطلب اے جڑا نا ٹہی پیا اور اے بنی گئی دیوار۔ اے بالکل ہن جڑا اے پشتے تسی نظر آئی رہے نا۔ جی، چاچو، میں تھوڑی ویڈیو بنائی سی۔ بالکل نال تساں اے فلم بھی بلکہ بنائی ہے نا، او جی، جی۔ تکی گھنسن۔ جی، جی۔ اچھا، انہاں نال او جڑا نا سارا کھاتا، او اس نال دیوار بنی گئی ہے۔ جی، جی۔ ہن تاں اگر اک ادھی مطلب اتھے ہوا ہور ہی 2 فٹ، 1.5 فٹ رہی گئی تقریباً۔ مطلب اے اک ادھی ہوا ہور ادھروں جھکھڑ چلیا تے سارا ختم ہوئی جاسی۔ جی۔ تے اے مطلب سارا کچھ جڑا نا او اساں نا رستہ بند ہوئی جاسی۔ جی۔ اور اساں سیم جس طرح کالے پانی چ کوئی لوک رہنے نا، جی۔ اس طرح رہنے نا، اور اے ترے وارڈ نا اساں نی اگے اتھے ترے وارڈ نی آبادی ہے، مطلب اے سارے واسطے مسائل پیدا ہوسن۔ جی۔ اور ایک مقامی سطح پر میں لوکاں کی آخساں، پلیز کائنڈلی، اور خاص کر کے محکمہ واپڈا کہ جڑے سائیڈاں نال، ڈیکاں نال نال جتنے درخت ہن، جی۔ انہاں کی فی الفور کٹایا جائے۔ اتھوں تکڑے ہونے درخت جتنے ہن، اے ٹٹھے نے اور انہاں درختاں نی وجہ نال اے زیادہ تباہی ہونی ہے ڈیک نی۔ بے شک۔ سمجھ گئے ہو؟ جی۔ اگر اے درختاں نی وجہ نال مضبوطی ہونی تے جڑی کس ڈیک اپر جڑا او ڈیفینیٹ اتھے جڑا بن بدھے آ، اتھے بوٹے لگے ہونے سن اور گورنمنٹ خود لوایا۔ جی۔ سمجھ گئے ہو؟ تو اس کیا میسج دینا چاہنے ہو؟ ڈیم لینا چاہیے پہلے۔ اور اس کی کوئی مرمتی نا بندوبست کیتا جائے اور اس ڈیم کی تھوڑا نیچے کیتا جائے اس لیول، جی۔ تاکہ اساں بچی جائے اتھوں۔ اگر یہ لیول اتھے رہیا تے ڈیفینیٹلی رستہ اساں بند ہوئی جاسی۔ بے شک جناب۔ چلو جناب، بڑی مہربانی تساں کی، اللہ تعالیٰ تساں اجر عطا فرمائے۔ اے ناظرین، تساں تکیا ہوسی سٹارٹنگ تو ویڈیو میں دسی تساں کی ڈیک جیہڑا بہت زیادہ ڈیمیج ہوئی گیا، جیہڑے پتھر سائیڈاں لگے سن، او وی تقریباً ڈیمیج رڑی گئے اٹھیاں۔ باقی تساں تکو اے ناظرین دیوار بنی گئی ہے، ٹھیک ہے ناظرین۔ اے سیفٹی سی کندھ، اے ناظرین ڈیم بنی گئی۔ اللہ حافظ بھائی، بڑی مہربانی، جزاک اللہ۔ اے تکسو ناظرین، جزاک اللہ۔